وتكسب لنا قوي عفار يتكسب لنا الآن صارت التجارب فرحتنا أو اشتراطات كان كنفتح فرحين نزيل ليبنتن زني أو ناي سلطان هرف كان طلبن نقالسو تقراوي كنا بسدتي من اسم تقرا حدي أبي من أنا بسعود عرم تراك 4 قلت شح تجارب كله جا جبس بشعبيا بقول لهوات بزالام بسانا راما በሚባሉ አካባቢ ከ10 ምናምን በላይ ተሳቢ መኪኖች ያሉበት የጦር መሳሪያ ያስገብቷል صارت التجارب فرحتنا أو اشتراطات كان كنفتح فرحين I think تلوتي تعيد لوتي مس نفرحوا مثلني هو فرحتنا بمتى تنكر تجارب برتر إلنا مس دق مكشح مسوق ينمري مسو طرح يكون قالس مالت أو اشتغل زرب شك هذا الله حيلي أو اشتغل خبيك اللي زي الله حيلي مسو تقالسون زي قدم تزي خونا كم زي عديد إن على خلنا نبري كل 100 عام زين راك كيدا يكون كل 50 عام يكون كمان الحدود بحر 100 عام قمنا لقط صلي مالتي سلازم إحنا صلاة وش تعالوا بدك حلو صلاة أتمنى سيخ عب زي قرن تهينو نتحبر سخلوط زي خلط تهينو سلام كو زي خلط تهينو كاو بزجر ما زجقونو زعفنون تهينو صلاة تايدا إمو صلاة خفت دجزول تايدا جيري والمرت حزوننا سلام وقال حزوننا ريلي حسي كل شيء يخون نبر تحز له جن تزجبر زلوا في حفي يخون تزجبر زلوا كيدا جن إكستريم جافي خد الله حزي زمالة لنا عينتي يخون زلوا صوتها بلنا يمالة لنا تتقلصنا زمالة لنا عينتي نخرج زلنا مو نسونا رأنا نتخون جن تحرق دي تعان كيف كس عجخيب لك يسال خليت تعان كيف نتاي دي طريقة جليز لك تاكليه زون مجمعات عن كيف نطفينا اللي حاسبه الجخال يعني كفت خوينا جن عطنا طفاتيزي بعدنا نعرفنا مالتي لازم نونو اللي قبلنا بوي نزيل ليبنتن زني أو ناي سلطان هرف كان طلبن نقالسو تقالسي كاول عالم تكوينو صبو حدا خوينا تودينا نفتح حيو فلالين تعالنا نفلالن انت زي لكن نسوم شعب موصون احنا دك اساس بنول زبلاي علا كم غيو يخد زحزي حزقن تخكل يكونن كاو تحت جميرنا كاو طابيا كاو قال جميرنا حزبنا ودينا نزيل ليبنتن زني أو ناي سلطان هرف كان طلبن نقالسو خنقالسو وسينا خدلنا الى تخيدان ابزين زين ايش مرئي زقاس احنا نزحمنا انتخينو كم سرعاتنا نودق لنا كمزبنا نودق زلنا تصيقم كوين زني اجن زي بطعمي حدغኛ ናበይኩም ዝወስደና ዘይፍለጥ ምስትማልዝ መጽ ዘላ ዓመጽ ጸራሪጉና ከኸይድ ሱርነቀል ዝልወ ዘለው حقهم يوم تدخمتنا يوم صوت زلو نقالسو بقوم ነገሩ ንራእዮ ስለዚህ እንዲያውም ኣብ ክልተ ዓመት ውሽጢ ትግራዋይ ተጠቂሙ ለኣብነት ኣብ 30 ዓመት ውሽጢ ሕወሓት 150 ኣምቡላንስ ያገዘ ኣብ ትግራይ ኣብ 30 ዓመት ውሽጢ ለውጥ ካብ ለመጽገግ 250 ኣምቡላንስ ብሓንቲ መዓልቲ 23 መንገዲ ፕሮጀክታት ኣብ ትግራይ ተሰሪሑ ኣብ 2 ዓመት ውሽጢ ኣብ ጃዓዲ ለማጣ ኣጽቢ እንደ ግዜ ተሓተተ ብሕቶ ማይጨው ራያ ማይጨው መኹን زلام بس قد بزح بروجكت طلع مستر دكتور أبي أحمد على البرلمان آتيوم زجورو قال من تلاتة نمدّبر يا دكتور 495 مليون قرش توا مدّبر يا قلنا حزب تقرأ خباري ممكن تقرشي وعلى من تقبل تقرشي نابليو حيل ززرو ونافلي حيل نلعلي إسران شو حتى عامتها وشتي زي تفتح نايس أوري ستة ماي ناي كتما مقلة بزمن قص زي تفتح قلت جزية بجته بلي حمو روا سجن قديبنا كن يسرحنا يلهم هو قديب تسرح ما يلا قال يلا سلازي هم يجرا أبيت مت أسرع شو حتى عامة مول هزبك تمام قال ما يسوي أي فلت حزق أنت شعان $1 بليون تبجته روا جبا قرب قبا الناس كتبه يوم نحمس عامتات زقلقل عبي يكتب يسرح إذا كي هيك قارس راي حدا نتشو عات $1 بليون قرشي ضد بورحو ضد عامته توسخ بجت يسرح له بمعراب بثلاثة نتشو عات $1 بليون قرشي عبي يكتب نمسنا البروجكت زعل يسرح له أو تقرأي كن قبرو أسرات قدب جميرنا يرسريحو بدحرو قبرو أسرات أو تقرأي سسرح قدب يلا أو يلا
وتكسب لنا كوي عفار تكسلنا الآن فلتوا من اليوم عفار تكسو مسلس تكسلنا كنت أحنو كنو إلا نحن بقول بيت ولا أوبر أقواتي تمنى فلا أبنو عذر لنا أنه محلتي تغير يبقى كمنا አሁንም የደረሰኝ መረጃ ይሄ እውነት ነው። ይሄ በአንድ በኩል ኢትዮጵያን ያዳክምልኛል ነው። እንግዲህ የትግራይ ህዝብ ልብ ካለው ልብ ይበል። ይሄንን አንደኛው ሻቢያ ነው። ሰው የትግራይን ላይ የጦር አውድማ ለማድረግ ነው እየተሰራ ያለው። ሁለተኛው ተጎጂ የትግራይ ወጣት ነው። የትግራይ ወጣቶች የትግራይ ማህበረሰብ ቀጥተኛ ተጠቂ ነው የሚሆነው። ጦርነቱ ወደ አጠቃላይ ከሄደ በኋላ በጣም ከባድ ነው። ያ ህዝብ ጦርነት እንደማይፈልግ ገምግመዋል። እነሱ በነገራችን ላይ ገምግመዋል። ባለፈውም ነግሬያቸዋለሁ። ያስቸገረን የትግራይ ህዝብ ነው ብለዋል። በፈለገ ብንቀሰቅሰው ጦርነት አልፈልግም ብሎ አልነሳም ብሎ አልነሳም ስላለ ጦርነቱ አይኖርም ማለት አይደለም። ዛትሷ ሮጦ ሻቢያ ጋር ሄዱት፣ ሮጦ ግብጽ ጋር ሄዱት። ህዝቡ ባይደግፈንም በግብጽ ጦር መሳሪያ በሻቢያ ጦር መሳሪያ እንዋጋለን ብለው ነው እየመጡ ያሉት። ዛሬ የጀነራሎቹ ልጆች የት ነው ያሉት? የፖለቲከኞቹ ልጆች ሚስታቸው የት ነው ያሉት? የነ ዮሐንስ መዲድ፣ የነ ምግበይ፣ የሌሎቹ የት ነው ያሉት? ልጆቻቸው የት ነው ያለት? ሚስታቸው የነ አብርሃም ተከስተ ልጆቻቸውን አውሮፓ አሜሪካ ምናምን ልከው ሚስታቸውን ልከው እነሱ ሀብታቸውን እየዘረፉ እና የትግራይ ወጣት ክላሽ ሂደ እንደ ቤተ ሙከራ ትሄዳለህ። ዝርፊያቸውን ያጣጥፋሉ። እነሱ ዱባይ ቤት ይሰራሉ፣ አሜሪካ ቤት ይገዛሉ፣ አውሮፓ ቤት ይገዛሉ። አንተ ወጣቱስ የት ነው ያለው? ያለው። ስለዚህ እኔ ወጣቱ የትግራይ ወጣት ማለቅ አለብህ ብዬ አላምንም። የኢትዮጵያ መንግስትም ሌላውም በሩን መክፈት ካለበት ሌላ ነገር ምናምን ሳይሆን ወጣቶቹ ይምጡ፣ ለጊዜው ይምጡ። ይሄ ሲሪየስሊ ማየት አለባቸው። እንደ ሲሪየስ መልእክት ብትወስዱት ደስ ይለኛል።